دوست ننگے سر تشریف فرما اور گھٹو بھی کپڑا رومال ہے سر جہاں پلو اللہ میں انتوں عمل دی توفیق عطا فرمائے ادب نال درود پاک پڑھیے صلاۃ والسلام الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وأعلانا وأولانا وأفضلنا وأشرفنا وأكرمنا غوثنا وغياثنا وغيثنا وأعوننا وإعاننا ومعيننا سيدنا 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 محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم كلم الله ورفع بعضهم درجات آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شأن حبيبه اللبيب مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما توصيكم الصلاة والسلام عليك يا کوئی زبان خاموش نہ رہے بابا دے بلند پڑھی الصلاة والسلام عليك يا صلات و سلام علیک یا نور اللہ
وعلى آلك وصحابك يا نعمة الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي وعلى ولد السيد الشيخ عبد القادر الجيل الشعراء لك سليم. وندے پروردگارم امت احمد نبی دوست دار جاریارم تبع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی گنج بخشے فیض عالم مدار نور خدا ناقص آرا پیر کامل کامل آرا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کرم کروا کرم دونوں جام رکشرم سخی کر کرم کروا کرم دونوں جہاں میں رکشرم داتا جی کر کرم کروا کرم دونوں جہاں میں رکشرم خواجہ امیر الدین ولی منبع جود و سخا شوکرم بر عاصیان بحر محمد مصطفیٰ و مجتبیٰ صلی اللہ علیہ وسلم. اللہ کریم نے کرم فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ پاک دے نال سانو اس پاکیزہ محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وچ حاضری دی توفیق عطا فرمائی. اللہ جل شانہ اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دیاں کریمیاں دے صدقے نال جملہ بیلیاں دا آونا قبول فرمائے اور جملہ منتظمین دا انتظام بھی اپنی بارگاہ بے کس بنا قبول و منظور فرمائے. میں ویکھ رہا کہ دوروں دوروں سنگی بیلی پیر بھائی تشریف لے آئے نے. میں حوصلہ افزائی واسطے بس اینا عرض کر دینا جنہ واسطے آئے ہو نہ ہو تمہیں بھی جانتے ہیں تھوڑے ابا جی بھی جانتے ہیں تھوڑے ابا جی دے ابا جی بھی جانتے ہیں جڑا میرے واسطے آیا انہوں لبنا کھ نہیں جڑا مدینے والے واسطے آیا وہ چوڑیاں بھر کے جائے تے میری بھی عزت دے واسطے آ کہ میں سگے درگاہ مصطفیٰ ہوں. اگر حضور دی نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی لے جائے تے ککھ نہیں رہندا تے جے مصطفیٰ دی غلامی آ جائے تے کتیاں دی وی شان ہو جائے. علماء کرام تشریف فرما نے اللہ سارے سنی علماء جڑے مسل کی غیرت رکھ دیں اللہ غیرت مند علماء دی خیر فرمائے. آج کل ویسے علماء کرام جڑے نے او کرائم بن دے جا رہے پہلو کرام سن ہن کرائم ہو گئے. اللہ ایسے مولویاں دے شر تو بچائے جنہ ساری زندگی